السلام علیکم۔ واجہ چہ غوث بخش، چہ واجہ غوث بخش صابر لہتے بتل وانیں۔ دلگوش داریت۔ یال کنگ، غور کرنا۔ پہ پیشی سیادانی سیادی ءَ من یال کرت، نک چہ جہاز ءَ کس نہ ترسیت۔ پہ پیشی سیادانی سیادی ءَ من یال کرت، نک چہ جہاز ءَ کس نہ ترسیت۔ یک دل بوگ، یک دل ہوناں، یک سو ہوناں۔ دوئیں برات تپاک و یک دل انت۔ یک و ٹک بوگ، لازمی دوا ہوناں، فوری شفا پاناں۔ پہ لاپ درد ءَ دانشت یک و ٹک انت۔ یک چم ءَ چارگ، برابر کا سلوک کرنا۔ مصنف، ہستمند، نیزگار، ہر دواں یک چم ءَ بچاریت۔ مصنف، ہستمند و نیزگار، ہر دواں یک چم ءَ چاریت۔ یک سر و یک نر بوگ، یک سر و یک نر بوگ، ایک اکیلا ہونا۔ مہر دل چی گم کنت؟ مہر دل چی گم کنت؟ یک سر و یک نریں مردمے۔ یک دلے صد دل بوگ، شادان و فرحان ہوناں۔ مئے باگ ءَ گلاب ءِ پلاں بیائیت بگندے، یک دلے صد دل بیت۔ یک دو کنگ، ہم جواب ہوناں، ترکی بہ ترکی جواب دیناں۔ چہ وت مستریناں مردم یک دو نہ کنت۔ یک پہ پک ءَ نام گرگ، یک پہ یک ءَ نام گرگ، ایک ایک کا نام لے کر پکارنا۔ یک یک ءَ نام گرگ، ایک ایک کا نام لے کر پکارنا۔ ناکو دلمراد ءَ چہ مرگ ءَ ساری کلیں عزیزاں یک پہ یک ءَ نام گپت و حق پہلی کرت۔ ناکو دلمراد ءَ چہ مرگ ءَ ساری کلیں عزیزاں یک پہ یک ءَ نام گپت و حق پہلی کرت۔ یخ بوگ، خوش ہوناں، طنزاً خوش ہوناں۔ منی زاگ ءَ لوگ ءَ ہشت شت، نوں یخ بو بنند۔ یک یک بوگ، منتشر ہونا، یک یک بوگ، منتشر ہونا۔ پولس و آئیمگ ءَ ساری خلقت ءَ یک یک بوت۔ پولس ءِ آیگ ءَ ساری خلقت یک یک بوت۔ پولس ءِ آیگ ءَ ساری خلقت یک یک ءَ بوت۔ یکوئیں دانگ بوگ، اکلوتا ہونا۔ یکوئیں دانگ مات پت ءَ باز دوست بیت۔ یکوئیں دانگ مات پت ءَ باز دوست بیت۔ یک خدا و یک جزا بوگ۔ یک خدا و یک جزا بوگ، ایک ہی نتیجہ نکلنا۔ کراچی ہشت سندھ ءَ آتے، ہمے یک خدا و یک جزا انت۔ یک گور کپگ، یک گور کپگ، ایک طرف پڑا رہنا۔ دلمراد یک گور ءَ کپتہ، کسے چہ کار ءَ نہ انت۔ کسے چہ کار ءَ نہ انت۔ یکشل ءَ گوارگ، یکشل ءَ گوارگ، یکشل ءَ گوارگ، یکسان برسنان۔ سئے روچ انت کہ ہور یکشل ءَ گوارگ ءَ انت۔ کور چوں آپ نیاریت؟ یک پیم ءَ کپگ، مسلسل بڑبڑاناں۔ پہ انچو دانکو ءَ زین انت کہ یک پیم ءَ ماسی کپگ ءَ انت۔ پہ انچو دانکو ءَ زین انت کہ یک پیم ءَ ماسی کپگ ءَ انت۔ یک بند ءَ دارگ، مسلسل قائم رہنا۔ ہوراں کہ بیتگ دو روچ یک بند ءَ داشت، بزاں کاری ہراب کنت، بزاں کاری ہراب کنت۔ یک دیمی نان بوگ، یک دیمی نان بوگ، بے مروت ہونا۔ نبی بخش ءَ بگو، نبی بخش ءَ بگو، چو یک دیمی نان بوگ شر نہ انت، چیزے خیال بکنت۔ منتوارم، واجہ پاک واجہان ءَ سلام برسیت۔